ايش عيد هذا بحالك عيد لا اشترك انا طبعا اسك صعوني انا اسك صعود هذا طبعا اسك صعودي انا اسك صعود هذا طبعا لا هنا وين لامك بنت ولا لامك يلك ادي بقى مره ثانيه قبل ولا اسوي هليو يلك استعلو سو تشيف صدي اي انت ابا كو خلنت هاي انا قلت waan doonayaa magaalada walaal aad si gaadhis oo maxaa ay ciidadaadu ku dhigay markii hore waan soo yar gaari meesha soo yar gaari meel faa ciidama ma deganabe waan halkaan saar ka yimid laba leey ana soo yar gaari walaal soo galba yaa walaal soo galba waay walaal oo wacle oo baqaar baad qaaday walaal ma yahay in meesha san ka yimid oo aad ku socday waari ay doonay in kasoo lugeynayo ay asan inaad ah la hayba noo ka keenay waa iska wanaagsan walaal ay maadi ah wallahi billahi tallahi wallahi ilaahay ma warda baalkana waxa uu sadaqada dadka u qaadayo ha walaal ha umada ilaahay ha ilaahay dadkiis war walaal ha magaalada ugu digan tahay ha ah warinaadir ha ayaa dhoweyda warinaadirtu wax ku yitaan hayba ilaahay ha niyo inaadir hataad bilbetil aanadir bahash dabeyshada ma laga dilay walaal
الله وارنا ها والله نقدر ومدح ها هو سؤال قيوه ها ها وارنا هذا رو إنا هذا روح كويدي كان هي بي الأول وارنا هذا الله بابا حلو استيلي هدات كلي عيلسو يا لما بهالو استيلي لما بهالو استيلي هدات كلي عيلسو ترى هذا روح أشر مكوك كتيرة أشر محايا بهالو محايا بهروح كلام ما يبغى لو بهرو ضالنا بالمثل ضالنا ها وضال ملك العليا قبل الدلاي ميولين يا ضال ملك العليا قال الدلابي الله هاي يا والله هين هذا يا وحبا ها ضالنك والله الدلا ضالنك هنا ور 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 واحد ضالنك هذا ملك العلي محب ملك العلي دينا رانقو اي وحن كو شيغا سيده بقى ها ويا ها ور وحب ملك العلي ور بي هذا يا واه هي الى رحمك العليني وحا ما قالت انت اه ينا والله واحد يشكتا اه وحلوني دي وانا اروستو اي اروست بعد سنه اي مركا عند اروست كاين هاد كشقيسوا اي تليفون كاع يقط الى اروست كاين قبل حكي شكتا مركا ديما قالها قالها اه ايو اه دخسان ديم كما مركا تقابل روسي قبل مركا ما سرقتين ديما شيكيستينو ماي ماي قبل اسمانو ارق يا قبل اسمانو ارق اه waxaan doonayaa ha telefoonkaaga isii waxaan doonayaa hadii ilaahay ka dhigo markii magaalada galwaan aroosanayay arooskayga aad ka shaqaysiday waxaan tan aroosanayay oo gabadha markaa ma ina ma mise waa arno ma gabadhu ha gabadhu tii arno deemiyaa wara deemayaa anigu tan doonaya waa inan inan de inan ha ruuxin badan meel lagu sii markaa deemayaa lay mana siinay waa araa waa gursanaya laakiin iminkan aroosayaaba waada lagu siinaa damaad ku gursan هذا روسين يا فلان هذا لو سيمبا اه قبل ما شي كيسن ما قبلها اه ما ماشي كيسن ديو عبينا وقبلها هذا لو سيم اه هذا شي كيسن هذا ارق اه وعرميه حيتاي ورا هذه اريد هذا ودنت هاي واريا ودنت هاي اه ودنت هاي مكان مركن قالو ايا وادك او يا ورال هذه كش قيس روسكي يا اه ورال telefoon ka gola wumisa waa bulwayay inay wad bulwayay waar waad antahay baa waad antahay aha taa ku yiri ilaahay ku fududay ilaahay ku fududay fududeeba fududeeba ilaahay waanu ku siduye aha shaakee waay na telefoon ka gola waa aha telefoon kaaga waa 432 4 3 4 haye 6 8 6 7 1 7 بس واي مقعان ورال والله فيصل بالليرة فيصل فيصل مقعان يا أنا مقعان عيب كسلين ووو عيب كسلين حتى أنا روسيا من روح بدوي إلى هم مفضل مفضل زي بدين ali kar sahib kai magala joga ma magala din ah ngira sale hello hello ha wa bolo ra sahib war war la solo fiina war wa ma sha Allah haga joogta ye magala la soo gareba miya soo gashayba wa joga war wa wanaagsanahay haga joogta de xafadi baan joogaba ye war ya magala soo qoro imi kan ku imanayaa de wa ku sii sugayaa waye kale wala waye saaxib waye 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 laa saaxib kayna yimi dhag arday arin joogaagtay iyo saaxib kayna balliyo wax miyiga ka doon balliyo ninka ayaa wax laala wax miyiga ka doona walaahi wax laala wax qortay inaan agar bal waa in isku wanaagsan oo baan u shaqeynaa mid marun guuri ninki ma magaalo qor managa dad dambiyiba ma anaga marun ma magaalo ila naxsiye ninki يا دي بقى مجال دي ولاد وريا هي بقى دي ولا تتكر ايات دي ذات كي قال ضل بس عمر وما حق يقول تعال كان كتلاب يا غرغبه كدوي هاي غرغبه كدوي كدوي
ويالي ماشي هذا ودها هو على مرج لا فدمي لا بيسكن لقط يا يا فدمي علي مقالة نقلينا إلهي اللي مقالة نقلينا وحسكها قاتشني حنا نسكى هبان يا حركاء يبا هبان نسكها قاتشني مقالة نقلينا لا يبلغ وقت تهيدا نكدوية تل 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 عادي قابل كدوية alaniyo waxaan arkay laba masoo istilay masasbaan kale ciri masas sida isu dilayo mid weeyahay weeyay mid yarna la cunayo ayaan kale ciri masas masas ku maxay ahaay la gaar istilaya war masas maxayna bas wariyaha walaal war wasu wanaagsan een waxaan ku wariyay hadii ilaahay ka dhigo shaqada waa inaynu iska bedelayo shaqo kale wanaagsan وين اينو قبلنا هاي دي هدي هاي كتبسا سينو يلينا دي نيو محان يلا وليبا هاي مد بقاد لو دي لي وار مساسكم حيا هاي دي مد بقاد لو دي لي ها ها عار مساسكا يو حيا لقد دولا لو هدي لعك كتبو شاقد اينا اينو قبسنو هاي كوردي هاي دي سينا سينو يلينا ولا اللي نار مس بقاد لو دي وار يوم حادي مكلا يضا دي بعانو قرر الله نيو مسكا harmas layne waa maxay waxaanad ugu hadlay saaymanka caawadee maxay tahay xaqeynu qablaaymanka deeweynu een wabaynu qada tagayna maxay haltiina ha alla niyo mas baasixun ha wariya ha ila ma mas asbaal ugu soo seef kariyo walaal ma deeba salaas mas safi arma ma hada waa sidaarito waxba deeyo wabaynu qada tagayna ila ka ilmar qada tagayna waxaan uga sheekeynaysa arma garmay niyo oo isku qada tagayna maxay alla niyo marka si wallahi mid baa la cunay mid maxay ee masas kamid waani maskan iyo waxaan horta aadin kamid waalad ma idaa waamir qaba hadaa tii masaska wana laga dhaa oo fiid suudigii ha ha la liyo waay waay waar waay waar waay hada qadada tagno miya qadada tagno qadada tagina ha ina mar waay waay aa number ha waade ha wariya kaseen iska qadada tagina ma halka wariya koobdi halkaa hadda isku dilayaan baan kala cilin min yidaa iyo haday barta isku haystaan baan kala cilinayo ee wax macnahaaga ii sheeg uu sheeg ha hadaan laba ma soo istiliyo baan kala cilis mas ha mas ha awra ma soo jiri ha mas ha aan suu ka sheego ha aan suu ka sheego ay isme ihiye jinbaan ya isme ihiye jinbaan ay labadi bas istiliyay mid kamid abaan oo masaski masaski ayo
أي كي الدنيا أيانا أي حوي أول أول بعد يك شيء أول أول أريو عدوك أي أول بعد كله وين وين كوا بالقدي أي وين كوا بالقدي عدوك واحد يجلس أول واحد الراعي راعي واحد يجلس أول أريه أول عليه وين كوا بالقدي واحد الراعي ولا الموعد بتيجي إنسى مية تبان لبادي مصلة بيت كم إذا بات فكيل الدين يبى هذا ما حد يقرب هذا ولا لوكا وعن كربا وعن كوا بالقدي ولا الواحد يوا بالقدي أيه أمان نسي ولا أمان أمان عن كاهر بالقدي أنت صور على يوفي لنا هنروح نسينا أنا بقف قوام خنوق قال وين هو قدي وين هو قدي مركب وضع الرعس أول قاعد يسوى يا درو وعن دونية إنا نروح عند دونية وكو أبل قديسة وكو أبل قدي ويورا صاحب كم الله صاحب قاية أوك حاجة تاجني ما الله الله ورا الله هذا وأبو شاعي أكسجية يا ورا الله هذا أريا صاحب وأريا ومكو رما ليه كنا نقدر وأني وقدر هين لك ديجيسي مس اسمك وش يجي وأرني يوم مساس كنا نضرب بس عطوا محي مساس وأني أرام وأر مساس كي أمدني يكون لقطة يا مساس كي بأمدني يكون لقطة نمبون لغة وتأويل كهجين هيبة وحيدي أبال بادي كشوفان كوسيا بل كده يا تقول أنا قالي را أنا واريا ها أولان هذا قطري مسكيبا من النقطة وكلي وان كوسيا بل كده يا أنا كنا نعمل كل اللي دلي جوي قالي را أكل جي وين مكوا كلا صلا وتهجين وانن وهذا هو حن كل ولا ها أولان صاحب يا دي كمان كورت اللي هو يوك خليجي أنا كمان راع المايو شكله كبير أورط هتبقى يسكر راع ماشي شو طالع كل أورط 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 ما دي مكبر إحنا دي كان سكتك دي مكان وقصوا أبا وقصوا بالقدي هذا دي مكان واحد يسوي إسكت أنا رالنا لو لكان وقصوا أبا القدي أبا كوني الله وانا رع وانا الكوار قدام أبا الكوار قدام أبا لك رالما باي أنا لكن الله وانا غير صوتة أورا وانكول ما يقول بدي بقرا أورا لا وانكول ما يفهم ما يفهم فهم ما يفهم أورا فانت ما جينا علوه قدو دي اكو شيء واه معي ورا واه عاصمك ترى عاصم هذا عاصم دوي واه يورا النمر هو مركز تورين في نواسي واه صحوه لك الدوصه واه يورا يا بحلفي ونمعوي يا سو العمى الله أنا قاعد داري. يلا بقى ولي وفوق تاعي. واحد ولا شيء. بقرب. أبو. نعم. بكرة ودي في بيرو. بيرو. أبى ألف يقولها. واريد يجيسو. أنا قا. إنا تاسكوسي. لا بيجتة. وكوسي. أفرنسيا. أيه يو. إنا دارو. أفر بانك بينسي يجتة. إيك. طب بدنا بس أركي ما يانا ولا كذا تحصل. الله كلا. أنا قلنا. شين بانو لا يدكون إنسي بات. وارو. برجع ميركو خو قماي. الله مه أنا كل شيء. يلا تسرق بس. وين قالي؟ قالي. وين خيط قلنا؟ وعي. ببن. وعي. ولاني. إيش كأخر سنتو؟ هو باي وعي. وركاو عوي. وعي هذا. الكيد السوء عروق صبح. يا. هي هي. أبادنا. ساسر الدكتور. وعي هذا ما هذا صلاتي. أرجو أسمع الكليني. وعي. وركاو كارك جاب. يا. هذا لقى طاعس صفر.
anigu aabaha waxaan isku maanaan ogeyn aniga aabe wuxuu yii gabadh baan ku siinaya mar dambe iguu yidhi markii hore wuxuu guriga kuusoo abaalgudaya anigu masagelina ma doonay dabacadda yara noqon maayo walaaliga calisoy ma oranaysa ee uu iska tago anaa fasaxay ma shuruudda aabahay galay ila galay la baajin maayo
walaalay leen baa lagu siiyay anagu abaal la deeq kuma lahayn oo deeq masasna ma kale celinay abaal iyo afkan iyo war haade walaalay isbadalayek la yaa walaal hadoo isla hadayna hadar oo kuun iimin kana naaya hebaas ku leey bantaabo waxaan meel garahayn la yaa walaal limba deeq lagu siiyay abaal kugu lahayn anagu abaal la kuu leey imin kan xul kula hadlayo waxa miyina ma tagin masasna ma kale celinay war yaa la kaaro oo deeq tigi يا دباساس هيك دعوة يا تلي هاي تلي دباساس دباسي تلي وحوي أيان لو يدبر مية قبط واي سالش تاعو سالش آه هو تاجن أيان لو يدبر مية قبط واضح بس اسمعك العلي متبرني نقول نقضي إلى مبويسي إلى تلو وشكل بين نقطة أنا شيء طبعا تغيير كبعي تبع تيا الله يقدر يجي مركب عزلي هلا قوس وقبطه آه إنت هلا صوغ علم هاتي هذا قبل كل علم يا تلي يا بنت معي وحاتي حاتي الايام الولد بالمية قتلي مس اسمان كالعلي متبانين يقول نقضي الى مبويسي الى انت يوم بس عقالي بين نقضي الى انت يوم مركز دباوح يقول تلي طبعا ديان قادي قيا دوان طبعا ديان لي قادي قيا الله يسوق ابطو او اسكبت الله يقول تروا على سوق ابصدي الله يسوق ابطي اه الله يسوق حيو او او تاكس كورس والمرأة انكم الشباب ما هي ما هو هاي وانا هاي فالكوع اللي واحد يا ليه ما مالك بس اسمك العي يبان انه نقضي الى البوليسية طبعا تيه غير كمية انا بطوق بس تلي يتاكا كاسية كالايا الله يسوق حيو يا الله صوحي انا صوحي انا صوحي انا صوحي انا يا الله صوحي ليا ها دي انتي يا انتي الله يسوق حيو ما يلك زين حداد يما تسلقيه ذا تشنكا لو كيس قامنا هاي وقول اللوين كي دندموين كي يو ميلا حاصة لما كنت عويس دي لانا وقررنا انو وانا لو كيس قامنا بقول الله دندموين قررنا ما هي انا متوان هيا هو عادية كارايم كوا انا العادية عادية ما دايما كيسا قفا عادية حتى محانا دي الله يا صاحبك بقى كيما يسي هيا بقى ما كي كوا هيا بقى كوا هيا شوكتا ميلا كيا هدي لك ولا تين ولا كورن انا قاعد تهلي قوي هلا يحرق وسدوي واريا نوع كلوي ها اتني اه ها عدي يا عبد الرحاع توقفت ادي وفي وايو سغي هذا سغي وكلا كان وي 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 تري وين وين شو بقي يا شيخ يا لي قطا ما يا ما يا ما يا انا قال ما تقال ما تقال يا انا قال انا سوي ايش قال ما ما هو قبل ترى سوق بني قبل الاول انت قول لي سامي سامي هاي قال شو اسمه شيء قبل نوق وحن دوني يا وليبا الى كتينه ضمن السوق على أي واش دنا كتينا دي نوضي نوضي يا لوك غير ما سوق على ثمن برتلول برتلول لا ما اسمه تقال باك السوق ما وين العادي هذا وين العادي وريا عليه وين نقتك لا ياي تجي مين اني بلغ لك تجي هو يمر ياي جوك اكو يمات وين نقا وريا هي دا واخ ما كو شيغا حتي ورد وبرت اي اك ندها فرو اك اك ده مخا كان انا قلت حرمك ساعتها نزلتوا هنا على هيك قال لك هاني جاي ايوه ما كوش هيك هيك قال لك هاني جاي عين النوريه نا يا هي شو قبل دي موديه وا قبل انا سيك سوا بركا اول والله واد ما مهسنتي وانا مقعا انا نجي واحد لديري ديري يا واد ما صدق يجي تويت هالك يجي وطن حافظ بورا هالك تريني وبرسم بيوا بكنه وذي كذي كي يدقي به هالك هاي بقول هالك هاي بقول هالك هالك هاي لدا هالك هاي تويت هالك هاي تويت ديري هالك هاي تويت هالو هو نوارا هالو ولا واي هذا ولا الواد واي سلام عليك ولا صرنا عبيس ولا نكارتي صرنا عبيس هاي ما كان صرنا عبيس هاي مكان لا إله هاي ولا هو حبان غطس هاي ولا ايوه انا قاعد اقول لك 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 انا قاعد ا
war ma aniga hadii leedahay naag baan saw sidii laga ka tagi war ma ana hadii leedahay ka tagi miyanku la yaa ku sheega saw ningi miya oo haa in kaartan waan iyo naga tagay dabiyana naga xaq u dhumaa wallahi naga naga tagay yaa ma ku sheega isku kay war waali saahib haa aan iyo kaalay iyo balaay aan iyo walaal aan iyo waxaad naga tagtay iyo waxaad goortay nuugli siniyo askartiiba waan wadaa naga qabsan iyo waxaaga liyo war iyo walaal iska tiim ka dhaka war yaa haa waa kan ninkaan war baa naga qabsan iyo ninkaan ay walaal haa walaal aan naga qabsan iyo haye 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 dadayna ma aniga inaana war waxa sheegay inta ay kaaga tiga kula sii hay waata waatana ma yati arran ma gaga tagta ah amsa noqoto bay u tiri way isbedeshay sii hay ah yani go akhi isbedesho waatan oo sida noqoto oo sida noqoto garkay saaruba hasay yala ma aniga ee kale tani waatan gabadhi waxan ku wari ah anagu askar manay ha mana soo kaayish ha gabadh ma ka dacweynish ha gabadhi maad gabadhi gabadhi ma doonaan anagu dhaqso wariya ah gabadh ma kaaga tig ha askar ma doona ha isii hay ma ku meeday wariya ah gabadh ma iga tag ha ma igu tuli way isbedeshaa ha deewa tan qabsa hadaan qabsanayso way isbedesho sidana isbedesho gar iyo shaar bay sameysatay waa bal askar dhigayso waxa wax ku wad ilaahay ba ku dhacshay dhigayso wariya ilaahay ba ku dhacshay dhigayso ee nooke hay maxaa ka yeganays aanu ka hayna aanu ka hayna maxaanu ka hayna de wixii way gabadh way isbedeli jirtay marka wixii gabadhi ba yaa maxaysh bedeli wariya leh gabadhaas soo ugu yiraahdo metana sideen u eegayay inta igala soo dhacday inta igala soo martay wurdiga saaka waa daba socdi ilaahay saadu kala qaha qabsaday imi kaanu taasan ka baxay waxaan ku waxaan ku ma indhaha goolkooda ka dhex muuqata halkan uu gabadh meesha ku baaragnay waayadi ba war soo nin ma lagu dar ha tari ha ha ku ayda ka ahay lagu xad ana ka wisa dad ha wariya ha asan ma ku dar ha en fudig maay ha walba soo xayn ya asir u dar ma tiri ha bana gawadi gawadi ha aan dil haa ii soo qabta ha aroo gawada la soo qab wariya hai gawadi ma kaagati haa isii hay ma ku yiri hadaa tiriina askar baan doonaa yama ku yiri hadaa tiriina meeday war cudur loo keenkan imay oo ilaahay ayaa yaqaan risu wariyaa haa gabar ma igaga tag haa siyaag ma igu tur haa way isbedeshaa ma igu tur haa deewa taariis qabtimka qabso waniga sadinina iyo des iyo nagu arkayna gariya shaaruba yeelatay qabo ya tali waxa ka qabtay wariyaa waa taas qabo haa tali ninka aan waa saar isagoo meel jooga ayi markii aan salaamay salaanta saaga aan ka qaaday ayuu ugu dhigay ayi waxa weeyd gabadh buu ninka ga tagayo gabadh uu is bedeshayo waa is bedeshayo gabadh baata ma yihi gabadh taliye wallahi ga tahay taliye waa beentiisa laakiin weeyi waa aan naga deeman ninka aan ka taagnaa ninka ma naga saarnay baan tani waxa weeyi waa waxa weeyan jiliyeen sidoo dhaxaya ayi aniga laga qaado salaamo mid darbaas ku daraya tani aniga hadii aan jin noqon waayo nin baa hedin leeyahay
لباتين عيال بان لاي افر دمر بان لاي امك انا قاعد لاك تيدي بادي دينا لك قاعد تقي مادي انا لك قاعد تقي والله انت انا ما قاصدك مره ناك بس لا هي بس بتشير شعر بعد الصبح هي بس عجبني الحين بلغوا عيد اكا فلان حتى انت ني نغوا هي وحاتبون فارقناي وحويا الشيطان هل لقى نارو بلغوا هو نكونارين عن نغله واي هي هكاك عن نغله قوه والمعاضو تل يا لنا ابو معلنا والله نار يا سوما الله نار يا مركب هل النار الله الله نار شيطان فريرده كحد فريرده هل توب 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 فريرده ما توب توب وانا ابو فريرده قاعد ما يسوي هل مر بي والله نارينا اعوذ بالله من الشيطان الرجيم من جوغنادي لا وسو تاغي طري ما شاء الله ها منين بعد نار تمسناك نار بينا نين يا نار بينا كل نار موي كل نار موي ده ميا ويا دي أنا أوجي وحويان وهو وحري سانين كان إيه محل وراء ويا دي وحري كل ما شاء الله إيه كده هكذا نار بارو كذا ترمو هنقيلا خمسة لا كده هكذا ما يعني قبل إيه نار بارو كده تري ورالي أو نادر نايا إيه وريا رالي أو إيه ما يا محل هاي بس بلاي أنا ما بصحان تري بصحان تري بلاي أنا بصحان تري بلاي كاي نك كاي وار كاي بلاي بلاي أنا بصحان تري بلاي هالشيء تري لا اسنا شنو يسكب الدشي دبت ما يقول نقول منو اطري حكان كذا ولا اكتب انا غيسا ما لا اكتب يا لواي ولواي ولا تعيش دايب لي صعيب تعب جيش دايب لي قال لا ايش ذا ذا تلي شو دايب ايش ذا ايش ذا ايش ذا تلي ها وين هراي وين هراي ما اكتب انا غلطت انا غلطت انا كيف كراعي؟
waan iska garaacaya. انا ممكن يورا وين انا ما ادري متي انا صع انا يورا هروس انا صع لا هاي يورا حبس علي حبان يا يورا حبان ها يورا وعندوني ليك فاليه ابو نسعد فاليه حق ربعي محمود ما بعلي ها ايش عندوني هذا ما حد ما تبي تقاله هروس يا مسكين نقضابه سلام عليكم شيخ سلام عليكم يا لوران سلام عليكم وريك سوداي يا لوران ياك سوداي وعي سوداي قول لي سوداي ياك سوداي ماي سوداي ماي سوداي ما قرأت يا هذا كوي سعدي أنا دي سعد شيخ أي هذا كنت شوك سنك ما دور خلي يا واركي الجيل ما دور لفني ذا شيخ ما هذا كلامي كم هاي كم هذا كوي سعدي أنا ما كبر دور لفني ذا هل كان لك شوك سن أي شيخ هذا كان إسلام هذا كان إسلام ما هذا كلين حول كعبية أو لو هوري تركي إلى تهي حول كعبية هل كان حول كوري وهي هو الشيخ الله هذا في الدنيا ما هي الدنيا هاي كم دور كني حير عبيه بالمياه يسقوا يا شيخ هذا في الدنيا كورسة يا إيش كورسة ما كورسة لا هل كابريس يا غو ها حبيب وحبا هم يا وهي الدنيا أريد بالو سعد الشيخ أيه تري وادي فاري مارجا قربه مركز ولا انت تمي قبو مي هذا اللي قرطه شيخ مي قد بات أيه يبات هيك سوق بسطي أيه مي قبلت هيك بس اسمعك كان علي مصاصا أيه جاءوا قال لي مصاصي ما ديرني كوما دينار مصاصي ودرو كان أيه مصاص كان من دين يكون نقض نمو يقول لك شيخ نم أيه جنودي والله ما ديك السودان ولا هي واه الله عليه وحي و باهن سهل سهل لي كان ناس قرايسا ما هو لين روديسيا وي روديسيا روديسيا واصلا واه الله عليه وحي و باهن لا روديسيا قارون قارون وي واه يا كان هو هارون هارون واه كان هو هول حقاس نمرو هول اكو سكه كينا هو يمن وأرض اليمن يمن. والله هو أيها والكاري بينا ويا شيخ وحا صورنا وكبر ريه الوحا كمدري باي رصدوا وكبر بانتا اي والكور ريه جينا لدول ما يبلايا ماشا نقا قبصتي نقا فالي دقيسو والقو من اياه قارون وكع هارون وكع جين جان كا اومي واومي نسان والقا الدنيا كود جن جن هارون قارون بجن جن جن شو قا أثيري أثير بجيرة قارون يا قارون قنصل قنصل أول هارون